سدائتين راتين جي رس ۾ رهاڻين جا رواج برقرار رکندي، اڄ به جڏهن ٽهڪن اڏارون ٿين ٿيون ته ستارا به ٽهڪ بنجن ٿا ۽ هوائون به خوشبوء جي پازيب ڇمڪائڻ لڳن ٿيون. چنڊ ڀلي آڌي گام جي پٽن کان پڇي نه پڇي پر لاڙ اڄ به انهي ڳالهه تي ڪنڌ لوڏيندو ته محبتن جا مينهن اڄ به وسن ٿا ۽ اڄ به ڪنهن سان اڻڳڻيون پريتون پچارون بنجن ٿيون ته مندون به زلف کوليندي ماڪ سان مينڍا مڙهين ٿيون ۽ موسمن جي اهڙي مزاج تي يادون به وري تازيون ٿي وڃن ٿيون. من مزارن تي رهجي ويل يادگيرين جا گل دل تاريخ جي ورقن ۾ اها خوشبو وکيريندا رهندا آهن، جنهن خوشبو جي جهروڪن سان جهالار جي پٽن تان اڏامندڙ مورن جهڙا احساس، عقابي نگاهن جي جهلڪ ۽ ڪنهن ڊيل جي ڊوڙ جهڙو منظر وٺي حياتي جي هرڻ کي جيئڻ جا جتن ڪرڻ تي مجبور ڪندو آهي. ۽ پوء. ۽ پوء ساهن جا پوپٽ وجود جي واري تي اڏامندا رهندا آهن ۽ ائين ئي زندگي جو سفر طئي ٿي ويندو آهي. ڇا ڪريان اقرار کي ۽ ڇا ڪريان انڪار کي، دل گهري ٿي هي فقط تو دلربا دلدار کي. ڇا وفا سان واسطو ۽ ڇا جفا سان جائزو، ڇا ڪندس گلزار کي ۽ ڇا ڪيان مان خار کي. ڪنهن سان واعدن جي نباهه ۾ اڻ ڏٺا پنڌ ڪندي پيار جي انهن منزلن تي پهچجي ۽ ايڏين تڪليفن کان پوء به انهن دل ڌڻين کان هٿ ڏيڻ واري ڳالهه به وسري وڃي ته ميارون ڪنهن کي ڏجن، چنڊ کي چئجي، هوائن کي ٻڌائجي يا دلربا ديس جي انهن گهٽين کي چئجي، مسافر پکين جيان ڪجهه گهڙيون گذرندي ئي ياد بنجي وڃن ۽ پوء به اهو پنڌ پنڌ ئي رهجي وڃي ته هن جند ۾ ڪيترا سور جاڳن ٿا، اها به دل جي ڳالهه ۽ دل جي ڪٿا آهي. باوفا ڇو ڀلا بي وفا ٿي وئين؟ ٿي ڀلا ڪهڙي خطا جو تون خفا ٿي وئين؟ درد ۽ هي سور هئا ۽ غم هئا اڳ مگر، رهندو ٻيڻا ٻاٻرا ڏئي ڇو جدا تون ٿي وئين؟ اڳ ته ڪيڏو رات جو مون لئه مٺا روئندو هئين، هاڻ ايڏو ڇو پڪو تون دلربا ٿي وئين؟ ڀلي ئي ڪو مڃي نه مڃي دوستو! پر هي دليون اڄ به اهو مڃين ٿيون ته محبتون وسارڻ ايترو اوکو سفر آهي، جيترو مڇي جي شڪار تي نڪتل ملاحن کي طوفاني هوائن جو ڀيانڪ منظر اوکو لڳندو آهي، جيترو يتيم ٻارن کي مائٽن جو وڇوڙو اوکو لڳندو آهي، جيترو ڪنهن کان اچانڪ پيار کسجڻ تي حسرتن جو اجڙندڙ محل اوکو لڳندو آهي. ها، اڃا به گهڻو اوکو. ها، اڃا به گهڻو اوکو. ها، اڃا به گهڻو اوکو. انهيء ڪري به لڳي ٿو، جي اکين جي ٻني ۾ ڪنهن لاء پيار پوکجي ۽ اهو پيار فصل وقت تي لڙڪن جا سنگهه نثاري ته پوء اهڙو درد دل وساري ته ڪيئن وساري. هتي هر ڏينهن برسي ٿو، اکين مان مينهن برسي ٿو. اوهان کي ڪو پتو ناهي، ڪٿي ڪو ڪيئن برسي ٿو. مقدر جي محتاج ويچاري ماڻهوء جو من به عجيب شيء آهي. هن حسرتن جي هيڏي اڏام ۾ پنڌ ڪندي ڪندي ڪڏهن ته الائي ڪٿي ئي وڃي نڪري ٿو. پر ڪڏهن سندس سوچن ۾ هزارين اهي خيال اڀري اچن ٿا، جن خيالن جي دنيا ۾ ماڻهو پنهنجي جند، احساسن ۽ پيار کي پچاريندي پچانيدي پنهنجا سمورا قول ۽ پنهنجا سمورا اقرار به وساري ويهي ٿو. پر پوء به جيون پنڌ جيسيتائين لکيو آهي، تيسيتائين ساڳئي ئي انداز، مزاج، رواج سان جاري ۽ ساري رهي ٿو. ائين ئي خطن جو هي سلسلو ۽ ائين ئي هي هوائن جو پنڌ. خوشبو جا وراڪا ۽ رات تنهائين ۾ اڏامندڙ دردن جا احساس ڪيتريون ساريون ڳالهيون ياد ڏيارين ٿا. پر پوء به هن خطن جي سلسلي کي روان دوان رکڻ لئه قلمي پورهيو ڪرڻ ۽ پنهنجي مصروفيتن کان آجو ٿيڻ جمالي ماڻهو جي موبائل وس فون ۾ ته ناهي ڇٽو. پر پوء به ماڻهو وقت ڪڍي ٿو ۽ يادگيرين جا پانڌ پکيڙي وري به جيء کي آلو بڻائي ٿو. ۽ ائين ئي زماني جي زنجيرن ۾ جڪڙندڙ وجود وقت جي وهنوارن سان وکون وڌائيندا ٿر ڪسن جا گس ڳولهي لهندا آهن. ٿر ٻاجهر جي خوشبوء جا جهومڪ پائي هٻڪارن جي ساڙهي ۾ ڪنوار جيان مرڪي پيو ۽ تون به ماڪيل مٽي تي پنهوارن جي پريت سنڀاريندي سج لٿي کان اڀري تائين ٿڌن ساهن جي رومال ۾ يادگيرين جا مور اڏاريندو هوندين. اڄ به ڪنهن بيوفا جي ياد ۾ لڙڪ لاڙيندو هوندين. زماني تي سوچيندي ڪيترا وير وارو وڄائي ويا. تون ۽ آئون به هڪ ڏينهن مٽي ماء جي ڀاڪرن جو حصو بنجي وينداسين. انهيء کان اڳ ڪاغذ جي ڪوري جسم تي ڪجهه لفظن جا ڀرت ڀريندا رهون ته سٺي ڳالهه آهي. ڪيترن ڏينهن کان ٿر واريء جي خوشبوء سان سينگاريل تنهنجو خط هوائن آڌار آواز جون مسافريون ڪرڻ کان انڪاري بنجي چڪو آهي. ائين ئي پنهنجي ڏات، فهم، فن ۽ ادائگي جي سونهن کان سندر ذهنن کي ڇو ٿو وانجهيل رکين؟ چنڊ اڀري ۽ لهي پيو، واهوڙ وهن پيا. هوائون گهلن پيون، دليون ملن پيون، درد وڌن پيا، زمانو مرڪي پيو، گل ٽڙن پيا، پکي اڏامن پيا، ميلا ۽ ملاقاتون به ساڳيون آهن ته تارا ۽ چارا به ساڳيا آهن. نه نگاهون بدليون آهن ۽ نه ئي هوائون بدليون آهن. تنهنجي ٿر ڀٽن جي ڪڪوريل اڪن جا پن به ساڳيا آهن ته ٻڌڻ وارن ساٿين جا ڪن به ساڳيا آهن. پوء ڇو ٿو پنهنجي محبوب چينل نائنٽي ٽو کان قلمي جدائي ڪرين؟ مصروفيتون ۽ مجبوريون ته هر ساهه سان سلهاڙيل آهن. درد دوستن، مٺين ۽ محبوبن لاء وقت ڪڍڻو پوندو آهي. ڪيترا ذهن تنهنجي قلمي خوشبو لاء محبوب ننڊ کي پاسي رکي پروگرام سوچن جي سرهاڻ جي سڄي سفر تائين اکين جا ستارا ٽمڪائيندا رهندا آهن. تون اڄ ئي ملير جي مٽيء تان احساسن جو چنڊ ڪاغذ جي رومال ۾ ويڙهي اماڻ. لفظن جي اها چانڊوڪي جيسين تائين اسان تائين پهچي، تيسين آئون لاڙ پٽ جي پياسن کيتن جي اداس سرهين جي نماڻي ڦلهار کي اهو دلاسو ڏئي ٿو اچان ته مايوس متان ٿئين، پاڻي جلدي وهي ايندو. مون سي ڏٺا ماء، جن ڏٺو پرينء کي، ڪري نه سگهان ڪاهه، انهي سندي ڳالهڙي. آئون اهو ئي ساڳيون، ڳوٺ سارنگ فقير ڪلهوڙي جو، ناچيز، الهه جڙيو ڪلهوڙو.